بوان جمعيتي. شمس فم وجمعيتي بالاشتراك مع الاتحاد الأوروبي يقدموا لكم بوان جمعيتي. بوان جمعيتي اليوم يا جماعة نحكيو على بروجي البديل، وبحذنا الكورديناتريس متاع بروجي البديل ياسمين بحر. أهلا وسهلا. عسلامة محمود. بشفاء ساعة كنت عايشك يشفيك. بي بروجي البديل اللي يسمعوا فينا واللي ما عندهمش فكرة على المجتمع المدني وعلى الخدمة وكل شيء، شنو بروجي البديل؟ هي association. En fait, c'est un collectif اللي بدا يخدم en 2014. Céline Ben Safia, un chorégraphe tunisien avec un collectif d'artistes. Ils ont commencé à créer, en fait, à organiser des petites éditions du festival Orly. À partir de 2014. Et en 2017, l'association Al-Badil, l'alternative culturelle, a été créée. Donc les axes اللي نخدموا عليهم هما la formation d'artistes, les artistes. Donc par exemple, on a un projet en ce moment, la petite université de la danse. PUD, ma compagnie française, ma compagnie d'Yvan Alexandre. Donc en fait, c'est des résidences artistiques, surtout في chorégraphie ou في danse, اللي يتعاملوا entre Nantes ou Tunis. في تونس en partenariat مع مسرح الحمراء. Donc c'est des résidences اللي بعد يخرجوا بيهم avec des spectacles. واللي بعد يمشيوا لدي فيستيفال. احنا par exemple عملنا ils ont fait la tournée des éditions Orly dans les régions. Donc عملنا donc 5 régions. Donc كل عام عندنا 5 régions. Donc عملنا ils ont fait la tournée في تونس الكل. شنو اخر Donc, ma formation des artistes, بعد la formation des managers culturels. Donc, بدأت en 2018. كل عام نختاروا 5 régions. تتصل فيهم دونك نعملوا فيهم سيلكسيون. كيفاش ساعه 5 ريجيون كيفاش؟ En fait احنا نحبوا نعملوا تونس الكل. دونك كل عام نقسموا. En fait كل عام ça dépend vraiment مش de la facilité, mais كل عام هكا نعملوا soit par exemple nord sud. فهمت معناها نحاولوا كل مره تختار بالضبط. نحاولوا ما نبداوش سونتري في البلاصه. Donc كل عام on fait donc on lance un appel à candidature. dans les régions. Donc نختاروا خمسة مشاركين من كل ولاية. Donc 25 مشارك. Où les participants هذوما donc ils suivent une formation de 2 semaines en management culturel, dans tout ce qui est organisation de festivals, dans tout ce qui est création de projets culturels, communication liée à la culture et l'art, la recherche de financement. ومن بعد donc هما بيدهم ils organisent le Orly dans leur région sous l'égide de l'équipe Al-Badil. بالطبيعة بعد ما عملوا الفورماسيون كل شيء. Donc c'est un stage. Voilà. C'est un stage اللي احنا déjà on a commencé. On est à la 10e édition du festival Orly. Donc voilà, c'est un stage pour ces participants هذوما في الفورماسيون de management culturel اللي يعملوه في الريجيون تاعهم. Donc, في كل Orly, on a un artiste local qui est repéré par les participants, un artiste national et un artiste international. Donc, c'est un et le Orly, en fait, c'est un concept très très original. À la Khatrou, c'est un festival qui se passe chez l'habitant. معناها 3 ديار 3 بلايص اللي الببليك ما يعرفش على روحه وين ماشي، ما يعرفش على روحه فاش باش يتفرج. دونك تخرج من تبدا ماكش عارف روحك فاش تستنى. دونك سي ان سيركوي سيتادان اللي الواحد يخرج معناها الببليك يخرج من معناها نتلموا في ان بوين دو راسمبلمون، ومن بعد يتبع يا ان جيد اللي يتبعوا ويدخل به في بلايص وين فما دي بيرفورمانس ارتستيك. c'est-à-dire que في السطح الفلاني فما un spectacle de danse، يخرج يطلع لدار اخرى يلقى روحه devant un spectacle de théâtre et ainsi de suite. Donc c'est un concept اللي justement là je pense que احنا خدينا الاسم على خاطر البديل بيتو على خاطر on essaie de justement de présenter que ce soit à l'artiste ou au public tunisien pour montrer aux initiatives culturelles on peut créer là où on est. On peut صحيح هاي صحيح. سورتو برشا جهات ساعات العمل الثقافي وكنا نحكيو على الدانس ولا على الكولتوريل وكيفاش يتخدم ساعات يبدا مش موجود. معناها بخلاف اللي انا سالتك على جهات الاقبال
سواء في تونس ولا في جهات هي براتيكمون في اللي نحكيو فيه توا مش بعيد على بعضه الإقبال متاع الشباب على حاجات كيما هكا. هو le concept il est très attirant معناها انك تهز الببليك في مغامره هو ما يعرفش على روحه وين ماشي سورتو توينس عندنا الفايوريزم نحبوا نعرفوا ديار الجيران شنو موجود فيهم معناها انا كان يقولوا يا ما نعرف سورتو كي تبدا دار مزيانه ولا دار كبيره ولا دار اللي انت تتعدى قدامها وما تعرف شنو موجود ولا كديار العربي والحاجات هذوك نتحايلوا معناها بالطرق هذيا دو فاسون اسكو لو بوبليك il va être là et en même temps c'est pas pour un public très large معناها كي تقول دار on peut pas dépasser 50 personnes في ديار كبار في دار كبار معناها تنجم تكون 30 ولا أقل ساعات 30 50 entre 30 et 50 généralement et c'est 3 sessions par jour donc tous les 150 120 personnes par jour. باهي في اللي نحكيو عليه توا حاجة مزيانة برشا البرودوي فيديو وين؟ البرودوي فيديو انا الحقيقه برودوي فيديو يسري يمس عنا في البديل اللي صار في الكوفيد دونك الحقيقه نرى اللي برشا دي اسوسياسيون اخرين ولا دي ستركتور كولتوريل اللي ايزون فيري فار لو ديجيتال اي سي تري تري بيان الحقيقه انا وحده من الناس قاعده في الدار سما معناها كل شيء j'ai survécu grâce à ça enfin j'ai survécu grâce au film grâce à la musique grâce à tout ce qui est digital mais si on va être réaliste virer vers un format totalement digital, voilà, une digitalisation complète de la diffusion artistique, ça sera trop injuste. Je peux نحكي غير عادلة جملة بالنسبة للعباد اللي عايشين dans la région. إحنا par exemple الأورلي في تونس par exemple كيف عملناه في تونس que ce soit في تونس ولا في أرينا ولا في بيلاروس معناها l'inscription تصير en ligne معناها أنت كببليك تعمر en ligne وتقول راني جاي مش احنا نحصروا خاطر سي باغ كاباسيتي اي ما تنجمش معناها بلاصه تهز 50 ولا 30 باش يجيو 100 بالضبط dans les régions ça n'a pas marché dans les régions بالتليفون تحط افيش تعمل بالبورت ا بورت اما ça marche pas par en ligne معناها كان باش on va virer vers le digital 100% digital معناها ça va être trop injuste معناها surtout اللي نعرفوا الكل اللي مش لي ريجيون كلهم en ligne عندهم الكولتور نتاع كونيكتي وكل شيء بالضبط وسامحني زيد احنا جمعيه نخدموا ياسر على لار فيفون نخدموا ياسر على لار فيفون ونخدموا ياسر على le métier de l'artiste et du manager culturel. Un artiste pour produire et créer son œuvre يقعد بالستة 5 أشهر وهو يخدم كمش أكثر بالضبط. Le produit digital صحيح accessible وبعد معناها كان باش نحكيو على tout ce qui est معناها تردوا des vidéos على الشين يوتيوب اما c'est vrai que enfin mais rien nouveau la proximité avec le public rien nouveau معناها un artiste باش que ce soit يغني ولا يشطح ولا يعمل في موسيقى ولا اللي هو rien nouveau la proximité مع un public en live donc je pense que il y a tellement d'autres possibilités de faire c'est-à-dire peut-être la distance توا في حكايه كيف ما هذه la distanciation sociale c'est une solution on peut être très créatif dans les solutions باش ما نمنعوش complètement هالبروكسيميتي هذه وحضور الجمهور على خاطر ما تنجمش تعمل حاجه ديجيتال 100% وما تكونش ماكش عادل في تونس en tout cas باهي ديجيتال هربت بيا حبيت نحكي معاك على التصوير ولو كوتي فيديو فيديوهات معناها نحكيو على ارتستيك في بلايص مزيانين في المدينه العربي وفي ديار محلاهم وفي بلايص وتريب مغامره يعيشها العبد اللي باش يمشي يتفرج وكل شيء المفروض يبدا فما فيديوهات رانا نشوفوهم يدوروا هكايا صحيح اما فما دي كومونيكاسيون فما معناها فما مسك اللي هي بارتنير نتاعنا اوفيسيال نتاع اورلي كل عام نخرجوا اون كابسول فيديو اللي تصير في معناها اللي تصاور لي اورلي في لي ريجيون كل Donc je pense que peut-être puisque le public شوية donc ماهيش قاعدة تدور بالصفة اللي نتصوروها le concept il est très original et très inédit donc peut-être مش العباد الكل ينجموا يفهموا شنو هو من الأول أما il y a une couverture et médiatique et de communication qui se fait tous les ans معناها sur toutes les régions
اللي تصير فيهم الاورلي. باهي انتوما توا الخدمه واقفه معناها كورونا احنا عمرنا ما نقفوا. اي مالك قول لي. احنا عمرنا ما نقفوا. جوست باش نكمل جوست على فكره من بكري معناها لي زورلي احنا يخلي كيما حكيت من بكري قلت لك اللي فما لي زارتيست انترناسيونال لي زارتيست انترناسيونال هذوما زيدا يخلي احنا عندنا ان ريزو دو اورلي اي دو ارتيست انترناسيونال في بروغرام ارشيبيل. بروغرام ارشيبيل هذايا سي ان بروغرام اللي فيه احنا والكيبيك وفرنسا. دونك سي ان بروغرام دو سيركولاسيون دارتيست اللي نحاولوا جوستومون به هو نخرجوا enfin plutôt on participe à la promotion des artistes tunisiens qui soient émergents ou pas, qui soient émergents ou confirmés à l'international. Donc c'est une boucle. معناها نمشيو من اللوكال للناسيونال للانترناسيونال. دونك نحاولوا اللي كيفاش هل les artistes locaux هذوما كيفاش on les intègre بشويه dans les circuits existants, mais en même temps on est en train de proposer l'alternative اللي هي راه كان ما فماش هكا راه فما هكا راك ديما تنجم تخدم. الفكره الحلوه لهنا انه الارتيست التونسي نجم يكون في حومته في بلاصته ويلقى روحه او نيفو انترناسيونال ويلقى روحه في بلدان اخرين وحتى الاكسبيريونس نتاعو تنجم تبدل وكل شيء. باهي مازلت عندنا 30 سكوند قبل الاخبار. باهي قلت لي انت وزنا ما وناش واقفين ولا مش واقفين. احنا مش واقفين توا على خاطر on est en plein préparation pour un programme d'incubation اللي حاضر نحبوا ندخلوا في توجه les incubations les associations ولا les projets culturels sur tout le territoire tunisien. عندنا كوركين سبيس اللي محلول من 9 ل 5 كل يوم من الاثنين للجمعه في الصيف ومن ابارتيغ دو سبتمبر باش يرجع من 9 ل 7. والكوركينغ سبيس هذايا من الجمعه اللي فات كل نهار الجمعه من 6 ل 8 on invite un artiste. Et c'est une rencontre avec cet artiste-là. C'est-à-dire que c'est une carte blanche à cet artiste. Que ce soit c'est une exposition photo, c'est une projection et débat, c'est une séance de dédicace de livres. Voilà, c'est ça. واضح وصريح. الوقت صاير معناها نعرف بروجي البديل فيه برشا ما تحكي. ياسمين بحر نورتنا ومرحبا بكم في كل وقت ومرحبا بروجي البديل ويعطيكم الصحة اللي تعملوا فيه. سكوندات مش دقائق ثواني نخليكم مع الأخبار. بوان جمعيتي شمس فم وجمعيتي بالاشتراك مع الاتحاد الأوروبي قدموا لكم بوان جمعيتي.